شعیب بھائی دے ایصال ثواب واسطے ڈھیر ساری دعا کرے، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے بندہ ݙیہدے ہیں، میکوں ݙیندے یا کائنا، یکیاں کوں ݙیندا پئے، میکوں نہیں ݙیندا یار۔ مالٹا میرے حصے دا۔ پیار محبت نال گھنو سائیں۔ ݙیکھ اوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے ݙیکھݨ تمام دوست احباب ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہے، آباد رہے۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جیندا ناں ثاقب ولاگر۔ ایں ٹائم تساں میرے پچھوں ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ دیگاں پکدیاں پئن۔ فی الحال میں تہاکوں اتھاں کے جیڑھا اے نظام بݨیا پئے، او تہاکوں ݙکھا ݙیواں۔ ماشاءاللہ اتھوں کے ݙیکھو، سارا سامان وغیرہ کٹیا تے بݨیا تے تھالاں چ پاتا لاتھے۔ ایݙو ماشاءاللہ دیگاں وی پکدیاں پئن۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، او اٹھ، ٹوٹل اٹھ دیگاں اتھاں کے پکدیاں پئن ماشاءاللہ۔ پیارے بھائی محمد شعیب دا اڄ 40واں، انشاءاللہ 3 وڄے اوندا ختم شریف ہے 40ویں دا۔ تہاکوں ختم شریف وی انشاءاللہ گھن کے آسوں، او وی ماحول ݙکھیسوں۔ اتھاں کے اے ماحول، نظام بݨدا پیا ہے، تاں میں آکھیا تہاکوں تھوڑا جیہا اتھوں دا اوور ویو ݙے ݙیوں، اتھوں دا جیڑھا کلپ وغیرہ، اتھوں دا جیڑھا ماحول وغیرہ، او تہاکوں ݙکھا ݙیوں۔ باقی اے دیگاں شیگاں پک ونڄن، ول جیڑھا ختم واسطے استاد آسن، بندے شندے کٹھے تھیسن، ہݨ تہاݙے سامݨے آسوں۔ اے بندہ ݙیہدے ہیں، میکوں ݙیندے یا کائنا، یکیاں کوں ݙیندا پئے، میکوں نہیں ݙیندا یار۔ مالٹا میرے حصے دا۔ پیار محبت نال گھنو سائیں۔ ݙیکھ اوئے، سارے کوں ݙیندا کھڑے، واہ واہ۔ اے بندہ ہووے تاں ایہو جیہا ہووے، مذاق نہیں۔ Welcome back ناظرین، الحمدللہ ثم الحمدللہ، محمد شعیب بھائی دی 40ویں دا ختم کھا کے ہݨ سدھا ڄلدے پئے ہیں گھر۔ میری ݙیکھݨ والے تمام دوست احباب کنے چھوٹی جئی ریکویسٹ ہے، شعیب بھائی دے ایصال ثواب واسطے ڈھیر ساری دعا کرے، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے ہݨ لہذا ڄلدے ہیں اساں گھر ختم شریف بھگتا کے، تے جیڑھی روٹین ہے او تہاݙے نال ڈسکس کریسوں۔ ایݙو ہک سامݨے ہک بندہ آندا پئے، تہاݙی ایندے نال ملاقات کروا ݙیندے ہیں، کیونکہ اے بندہ بڑا ہی خطرناک بندہ ہے، ساݙے علاقے دا ڈون بندہ ہے۔ میں آکھیا کیوں نہ ڈون بندے کوں بندہ ملے نا، ولا بندہ دا تھوڑا جیہا لیول جیڑھا اتے تھی ویندے۔ تاں تساں جیڑھے ڈون بندے کوں ملسو، تساں آکھسو یار واقعی ڈون بندہ ہے یار، واقعی ڈون بندہ ہے۔ ایݙے آ ڳیا، السلام علیکم، کیا حال ہے؟ اے سدھا، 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 سدھا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ جی۔ کݙے ویندا پئے؟ میں پیک لواوݨ آیا۔ پب جی دا؟ فری فائر دا۔ اچھا، فری فائر، او اوندے پیسے شیسے چوکھے ملدے ہن؟ حالی کیا نہیں ملدے۔ ملدے ہن؟ رینک ودھسی ول ملدے۔ تیرا کتنا رینک ہے ایں ٹائم؟ میݙا حالی گلابی تے وداں۔ او ہݨ پتہ نہیں گلابی کیا ہوندے، ساکوں ایں ݙس، پہلا لیول ہے، ݙوجھا ہے، تریجھا، چوتھا ہے، پنجواں، ستواں؟ سی سی، رینک سی سی ہے۔ بھائی، سی ایس، سی ایس۔ فائر والی گیم کھیݙدے ایویں؟ Free fire. Free fire والی گیم کھیݙدے بندہ، کوئی I D شائیڈی مینشن کروا اپݨی تے کوئی مشہور کر چھوڑاں یار، چھوڑ پرے۔ نہیں یار، بس۔ توں اپݨی I D ݙس۔ ہیں؟ بھائی، اے گھنو، اے ݙو جیڑھے ایپ کھڑے نا، پہلا تے ݙوجھا، اے ݙو ہی ایہا گیم کھیݙدے، ساری ݙیہاڑ موبائل وچ گم سم رہندے، اتنا فری فائر گیم کھیݙدے نا کہ اے بندہ میکوں نا جتھاں کرے ملے، موٹر سائیکل چلی ودا ہووے، پیدل ودا ہووے، ٻیٹھا ہووے کتھے کر، اے فری فائر گیم کھیݙدا ہووے۔ بھائی، اڄ کل دے ٻچے نا بڑے خراب تھی چکے ہن، گیماں شیماں کھیݙدے کھڑے ہن۔ بھائی، ساݙے کنے پدے شدے نہیں، ݙیکھ میں کیہو جیہاں شریف بندہ، بس صرف موبائل چا تے ولاگنگ کریندا ودا۔ بھائی، میرا کم اچھا ہے، انہاں دا کم غلط ہے۔ لہذا اڄ دے ولاگ دا اتھی اینڈ کرݨے پئے۔ امید کرݨے ساݙا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تے ساݙے چینل کوں تساں کریسو سبسکرائب، سبسکرائب کر کے بیل آئیکن کوں دبا ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ وچ، نویں ویڈیو۔ فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔